بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. غنستمرو في التصحيح ديال ليزيكزامان دو باساج ديال لا برونش ديفلوبمون انفورماتيك. الوغ اليوم غنديرو ليكزامان ديال 2017. غنزيد نقلب على لابارتي اللي فيها لوريونتي اوبجي. ها هو دوسي دو بروغراماسيون ايفينمونسيال اي اوريونتي اوبجي. Alors, l'exercice, c'est ce qu'il dit. Développement d'une application pour la gestion d'une équipe de football. Un petit projet fait une application qui gère une équipe de football. Alors, l'administration d'un club de football souhaite gérer son équipe. L'analyse de l'application mène au développement des classes suivantes. Alors, on crée plusieurs classes. Classe par classe. Toutes les classes doivent être publiques. Toutes les variables d'instance doivent être privées. Et toutes les méthodes doivent être publiques. Alors, le principe de l'encapsulation, les classes ou les méthodes sont iconos publics ou les variables d'instance sont iconos privées, mais nous avons l'accès. L'accès les variables, on taille les méthodes, l'encapsulation. Alors, la première classe, la classe joueur. Alors, on a créé épreuve 2017, non? Où j'ai clic droit, New Java Class, on se met un joueur. Finish. Alors, créer la classe joueur. Classe capitaine, classe entraîneur, classe équipe. On crée les classes camille. Capitaine, entraîneur, équipe. Après, j'ai capitaine. Finish. Entraîneur. Finish. Équipe. Finish. Alors, écrire la classe joueur caractérisée par quoi? Alors, les variables d'instance, les variables qui sont de la classe. Son nom complet, de type chaîne de caractère. Sa date de naissance, de type date. Sa position, c'est la chaîne de caractère. La position, c'est un attaquant, un défenseur, un milieu de terrain, un genre. Et s'il est en réserve, vrai ou faux? Alors, en réserve, il y a un joueur principal ou là, un joueur en réserve. Alors, en réserve, est-ce qu'on de type boolean? Il ne fait juste les cas. Il a en réserve. Fait un trou, il y a un. Il a en réserve. Fait un false, il y a un SSI, principal. Je vais vous créer des variables. Avec la joueur, donc private. Maintenant, on va mettre private. String. Alors, je n'ai pas les variables iconiques de type string. Quel est le nom? On se met nom complet. Virgule. Ok, la position. Position. Un virgule. Deuxième variable, la date de naissance. Alors, iconique de type date. Alors, date, date, naissance. Troisième variable, iconique de type boolean. Donc, boolean, on se met en réserve. Très fort. Importer java utile.date. Alors, quand vous avez les classes date, vous pouvez utiliser java utile.date, vous pouvez utiliser les classes local géorgien calendar ou la base calendar. Ou sql.date, c'est-à-dire que vous avez une base de données. Si vous avez une base de données, vous avez l'importation de la classe. Ok, nous avons utiliser utile.date, la classe basique, la classe l'adia. Ça y est. Quand on sait les variables d'inacamé, j'ai l'exercice. Donc, j'ai revenu à la question Lula. Ajouter les accesseurs. Alors, les getters et les setters. On est bien ce qui c'est. Au mode, clic droit, insert code, getter, setter. Sélectionner une cameline, on dit generate. Ah, ok, générer les getters et les setters, dégager les variables d'Yoli. Ajouter à cette classe deux constructeurs. Un constructeur par défaut et un constructeur d'initialisation avec tous les paramètres. Est-ce que vous avez vu que vous créez un joueur ou vous avez des valeurs et des variables? C'est le constructeur par défaut. Faire un des joueurs égale un new joueur ou vous avez un joueur. Là, le nom, la date de naissance, la voilà. C'est le constructeur par défaut. Mais il a un jour, ou à faire le dialogue comme nous, vous pouvez créer le jour, le nom de dialogue, la date de dialogue, la position de dialogue, ou le. Je ne sais pas. Ou est-ce qu'il est principal ou bien en réserve. Alors, il a besoin de créer un objet. Badou Kamir, c'est le constructeur paramétré. Dans le genre de Nisbins, j'ai la déclaration des variables.
On dit contrôle espace. Ah, où est le constructeur par défaut? Contrôle espace. Ah, où est le constructeur paramétré? Tiens, constructeur par défaut. Qui crée un objet, blâme initialiser les variables. Ou là, vous avez initialisation, mais bien que c'est même les setup. Tiens. Ou constructeur paramétré qui initialisation à la création de l'objet. Vas-y. Non, je l'exercice. La question D, écrire une méthode polymorphe calculée prime. Où on a deux paramètres, jouer ou gagner. Ni les matchs les le joueur ou les matchs les le joueur. Qui admet en paramètre le nombre de matchs joués et gagnés par son équipe pendant le championnat national. Et qui retourne la prime mensuelle. Yani, chaque bhadaf le prime, c'est un win, bien un à la relation. Est-ce que tu as la relation? Tu as le nombre de matchs les bhadaf. وتقسمهم على عدد لي ماتش اللي لعب وتضربهم في 10000 درهم الا كان لو جوغ اساسي الا كان جوغ من لي جوغ الرسميين اللي كيلعبوا دائما و 50% ديال هاد البريم الا كان اون ريزيرف يعني الا كان لو جوغ ماشي رسمي احتياطي كتعطيه النص ديال البريم اللي كياخذ لو جوغ الرسمي يعني نمشي نكريو لك لا ميثود نجي تحت كونستركتور هنايا وندير بيبليك ونرجع لي البريم هذا دونك ندير البريم دو تيب دوبل دونك دوبل il va renvoyer une valeur double donc double ونسميها كالكولي بريم قلنا كالكولي بريم وغتاخد جوج ديال لي بارامتر انت جوي فيرغول انت غاني علاش دو تيب اونتي لان لي ماتش جوي ولي ماتش غاني غيكونوا دي زونتي باينه واضح مزيان الوغ غنحتاج اون فاريابل اللي غنحط فيها البريم البريم اللي غيرجع ليا اللي غترجع ليا هاد لا ميثود هادي فغندير اون فاريابل دوبل نسميها بريم مونسيال اون فيرغول ايوا او خصني نعطيها اون فالور يمكن نديرها في لا ميم لين يمكن نرجع لتحت ونديرها نديرها في لا ميم لين ات ايكال الوغ اش قال لي لا غولاسيون اللي عطاوني 10000 درهم مضروبه في الماتشات اللي لعب اللي هما جوي مقسومة على ماتشات اللي ربح اللي هما غاني دانيا لي بريم مونسيال ولكن هادي امتى الا كان لو جوغ برينسيبال فالا كان لو جوغ برينسيبال احنا سالينا الخدمة دابا هنايا غنجي لتحت وندير ريتيرن بريم مونسيال دونك لو كان لو جوغ برينسيبال فهاد الخدمة كافية ليه دابا خصني الا كان لو جوغ اون ريزيرف الا كان اون ريزيرف غندير اون كونديسيون فغندير هنا اف وشكون اللي كيبين لنا جوغ اون ريزيرف راه هي هاد la variable est du type boolean en réserve il y a qu'un en réserve on dit les if en réserve h rate à la prime on la juge on dit prime mensuel divisé égal à 2 il y a qu'un on dit le prime qui est le plus fort la juge ou dans le cas de la juge on dit le prime mensuel h rate du programme il y a qu'un créer une variable prime mensuel il y a la valeur la valeur ويجي الا كان لو جوغ برينسيبال يعني ماشي اون ريزيرف غير رجع لك ديك البريم اللي كالكولا هنايا غينقص هاد السطر الثاني لان كونديسيون ما متحققاش وغيدوز اوتوماتيكوم ويرجع لك هاد البريم اللي كالكولتي الفوق الا لقى كونديسيون متحققه يعني هاد الجوغ ماشي برينسيبال راه اون ريزيرف غيشد هاد البريم اللي درتي هنا اللي هي البريم ديال البرينسيبال ويقسمها على جوج ويرجعها لك هي اذا هاد لي تخوا لين كيديروا لي الخدمه يطلبوا مني مزيان Nous devons la classe capitaine. La classe capitaine, qui gouverne? Écrire la classe capitaine qui hérite de la classe joueur. Yani, l'héritage. J'ai la classe capitaine. Aïe. On dit extends joueur. Le capitaine est caractérisé par le nombre de matchs qu'il a joué dans sa carrière. C'est ça. Yani, le capitaine, le joueur, il a dit, خص لي ماتش اللي لعب يكونوا كثارين فغنكري اون فاريابل كتمثل لي ماتش اللي لعب فغنجي هنايا لي ماتش دابا يكون دو تيب اونتي فغندير برايفت انت ماتش جوي مزيان اجوتي ا سيت كلاس ان كونستركتور دينيسياليزاسيون افيك تو لي بارامتر يعني غنكري كونستركتور واحد ما غنكريش كونستركتور بار ديفو غنكري كونستركتور بارامتري ينيسياليزي كاع لي فاريابل ديال هاد الكابيتان هذا وشنو هما لي فاريابل ديال الكابيتان بما انه كيولد من الجوغ فهاد لي فاريابل بربعه كاملين كاينين فيه زيد عليهم هاد لا فاريابل الخامسه اذا غنكري ان كونستركتور كي انيسيالي خمسه ديال لي فاريابل فنجي لتحت كونترول اسباس وها هو
عطاك ثلاثه ديال لي كونستركتور هنا. كونستركتور بار ديفو ها هو الكونستركتور كي انيسيايزي ليا غير هاد ما تجوي ها هو، ولكن هما قالوا لي كونستركتور كي انيسيايزي توت لي فاريابل هو هذا حتى ما تجوي ها لا فاريابل اللي تزادت، وهذا ربعه ديال لي فاريابل هادو راه هما اللي ولدتهم من لا كلاس جوور. غنسيكسيوني هذا نيت ميس كي ديال خدمه كامله كتلاحظوا اش دار ليا هاد لا فاريابل هادي خصو انيسيايزيها بلا ميثود اللي كنديرو دائما. وهنا استعمل ليا سوبر هذا اشنو معنى سوبر؟ شرحنا في سي سي جافا سوبر يعني كيدير لابيل للكونستركتور ديال لا كلاس مير ديالو، يعني كيدير لابيل لهاد الكونستركتور هذا. اذا هاد سوبر هادي كتجي دير هاد الخدمه كامله كتانيسياليزي كاع كتانيسياليزي دوك ربعه ديال لي فاريابل اللي كاينين هنا هادو. نجيب لكم هاد ربعه ديال لي فاريابل كاملين راه كيتانيسيايزاو باستعمال هاد لا لين هادي، وهذا كي انيسيايزي لا فالور لي جديده. احنا جاوبنا على دوزيام كيسيونير اش قال لك عاوتاني؟ قال لك لو نومبر دو ماتش دوا تيتر او موان 100، يعني اقل قيمه ديال لي نومبر دو ماتش اللي لعب هاد الكابيتان خصها تكون 100. الا ما كانش لعب 100 خصك دير ليه اون اكسبسيون، هاد السيد ما يستحقش يكون كابيتان ما لعبش 100 ماتش. نجي هنايا قبل ما ندير هاد الانيسيايزاسيون خصني ندير اون كونديسيون هنا اف ماتش جوي انفيريور ا 100، إذا كان ما تجو انفيريور ا 100 خصني ندير اون اكسبسيون، فغنستعمل لو موكلي ثرو ثرو نيو اكسبسيون، وغنعطي هنا الميساج اللي بغيتو يتافيشي في هاد الاكسبسيون هادي. فشنو ندير ليه؟ ندير ليه باغ اكزومبل بان التجربه ديال السيد ما كافياش، فندير اكسبيريونس انسوفيزونت بوان فيغكول، وهنا غيدير لي واحد ليغور لان ترو خصك دير معاه تروز، الوغ ترو خص تكون معاها تروز. اشنو معنى ترو؟ شرحتها في جافا كنشرحها انا غابيدمون. ترو يعني كتخلي اون اوتر ميثود هي اللي تجيري هاد ليغور هادي، ولكن الا بغيتي تستعمل ترو خصك دير في لا ديكلاراسيون ديال لا ميثود هنايا تروز. غندير هنا واحد نقص الطر غير باش ما يبقاش نمشي ليه باش يبقى يبان لكم انا منقص الطر راه باقي في الديكلاراسيون ديال لا ميثود. اذا نجي هنا وندير تروز اكسبشن، نعاود نشرح اش قلنا هنا. كنقول ليه بان هاد لا ميثود هادي هاد الكونستركتور هذا ما كيجيريش هاد ليغور هادي، كيخليها لشي واحد اخر يجيريها. فاش غنبغيو نكريو ان اوبجي من هاد الكابيتان تما في خصك تجيري هاد ليغور هادي، يعني انا ما كنجيريهاش تكلف بها انت، هذا هو معنى تروز. انا مزيان دونك هكا كون زين هاد المساله. نرجع ليكزارسيس ثروزيام كيسيون سي ريكريغ لا ميثود بور ريكريغ، يعني دير لا ريديفينيسيون بما ان هاد لا كلاس كابيتان كتكوت من جوور وكيقول لك عاود كتب ليا لا ميثود كالكولي بريم، يعني كيقول لك دير ليها لا ريديفينيسيون اوفررايد ساشون كو لو كور ديالها خصو يتبدل. البريم ديال الكابيتان هو البريم ديال الجوور العادي زيد عليه 50 درهم مضروبه في عدد الماتشات اللي لعب، يعني عدد الماتشات اللي لعب وضربهم في 50، كيربح هاد السيد 50 درهم على كل ماتش كيلعبوا اضافيه على البريم العادي اللي كياخذ لو جوور. مزيان غنجي هنايا كونترول اسباس، هنا خصك تولف دير هاد الخدمه ماشي تبقى تمشي تكتب كلشي. ها هي كالكولي بريم شتا، وهو داير لك اوفر رايد شتا، يعني راك غادير لها لا ديفينيسيون، فكيدير لك لانوتاسيون اوفر رايد وكيدير لك لو كور. صح هاد الكومونتير هذا واش كيقول لك في هاد الكور هذا؟ كيقول لك كترجع ليا سوبر سوبر، قلنا شي حاجه ما ترتبطش بلا كلاس مير. اذا هاد لا ميثود هادي كترجع ليا لا ميثود كالكولي بريم ديال لا كلاس مير، وهاد لا ميثود كالكولي بريم اش كدير في لا كلاس مير؟ ها هي كترجع ليا لا بريم مونسيال. اذا بهاد لا لين هادي راه كيرجع ليا ديك لا بريم مونسيال، ولكن قلنا واش حنا الكابيتان كيكتفي بديك البريم مونسيال؟ لا، كتزاد على واحد البريم واحده اخرى. فهنا راه هادي كترجع لي واحد الدوبل، غنجي ندير هنايا بلوس ونزيد داكشي اللي غيزيد يربح هو. اش كيربح؟ قلنا 50 درهم مضروبه في لي ماتشات اللي لعب، دونك ماتش جوي. نعاود نقول اش درت هنايا حتى لحد هنا هادشي كيرجع لي ان دوبل. منين جابو من لا ميثود كالكولي بريم ديال لا كلاس مير اللي هي جوور، فكيرجع لي هاد بريم مونسيال اللي كيحسبها بناء على هاد لا غولاسيون هادي. هادشي ما كافيش لان الكابيتان كيربح واحد الحاجه اضافيه، فقلت لي عزيزي زيد عليه ديك الحاجه الاضافيه اللي كيربح اللي هي لي الصيغه ديال اللي عطاونا في ليكزارسيس. مزيان الوغ هكذا نكونو ساينا لا كلاس كابيتان، دونك غنزيد لا كلاس اونترينور ونتوقف لان غتبقى عندي لا كلاس ايكيب وغيبقى عندي هاد
formulera de l'interface graphique. Farangi, on crée d'abord la classe entraîneur. Alors, écrire la classe entraîneur caractérisée par son nom complet, sa date de début de son contrat avec l'équipe, le nombre d'années du contrat et sa prime annuelle. Il y a donc les variables. Alors, le nom complet. Farangi, entraîneur, private, string, nom complet. Sa date de début de son contrat. Alors, private, date, Algérie, début, contrat. Alt entrée, apporter date, utile, c'est utile. Zid, le nombre d'années du contrat. D'accord, entier. Donc, private, int, nombre, année, contrat. Les variables avec le nom de l'homme Twil, Haoul de l'homme, ils sont signifiants. C'est le nombre d'années contrat. Mais là, j'ai dit le nombre d'années, le nombre d'années, ou le nombre d'années qui devait, ou le nombre d'années. Mais le nombre d'années contrat, il y a une date de ce nom, tu fais le contrat d'hier, il y a une date de l'homme Alphare. Les noms de l'homme Twil sont signifiants. Et sa prime annuelle. La prime annuelle est de type double. J'ai private, double, prime annuelle. Alors, ajouter à cette classe un constructeur d'initialisation avec tous les paramètres. Il y a un constructeur qui a comme paramètre garde les variables. Donc, contre espace, on dit constructeur par défaut. Il n'y a pas de bouche. Donc, on dit constructeur comme ça. Vas-y. La prime annuelle doit être entre 200 000 dirhams ou 300 000 dirhams. La prime, je vais dire, 20 millions. بين 20 مليون وبين 30 مليون هذه البريم اذا غنجي قبل من انيشيايزي البريم انيوال هنا غندير اون كونديسيون ايف بريم انيوال يعني البريم اللي دخلتي ليه هنايا كوم بارامتر هذا الا كان البريم انيوال الا كان خصو يكون حصو ما بين 200000 و 300000 يعني الا كان صغر من 200000 او بريم انيوال كبر من 30000 قال لك 300000 زعما الو قال لك الا كان محصور ما بين هنا وهنا سينون نوفي اون اكسبسيون سي سا يعني خصكم محصور ما بين هذا وهذا الا ما كانش خصك دير ليا ان ميساج ديغور اذا غنجي هنا هنا فين غندير الميساج ديغور لان قلت ليه ما محصورش ما بين 200000 و 300000 درتو يا صغر من 200000 او كبر من 300000 هذا هذا راه الكونتخير ديال داكشي اللي قالوا ليا اذا هنا فين خصني ندير اون اكسبسيون بلا ميم ميثود ترو new exception نقول لي هنايا بريم انكوريكت وفيرغول الوغ وكيدير لي اون ايغور انا عاوتاني ندير اونطري باش نبقى يبان هادشي مابقاش نمشي ليه الوغ غيدير لي لا ميم ايغور اللي دار لي قبيله خصني ندير تروز هنا في الديكلاراسيون الوغ دابا غنستنى عاوتاني نيت بين غنجي فوق هادي الت اونطري راه كاينين ثلاثه ديال لي سوليسيون السوليسيون اللي كنختارو مبدئيا هي التروز هادي يعني كنقول لها انا ما غنجريهاش كاينين اوتر سوليسيون يمكن لك تحيط غير هاد الستيتمنت يعني غير هاد لا لين هادي تحيطها بتراي كاتش ولا سراوند بلوك وي تراي كاتش يعني تحيط هاد الكود كامل اللي كاين في وسط الكونستركتور بتراي كاتش حنا قلنا ما غنديرو لا هذا لا هذا غنديرو تروز كنديرها ها هو كيزيدها ليا هنا تروز اكسبشن وكيزكاع ليا هكذا نكونو ساينا الكونستركتور ديال لا كلاس اونترينور C'est ça. La dernière question, écrire une méthode estimée fin contrat qui retourne la date de fin de contrat. Mais j'ai de la fin de contrat. La date de la fin de contrat. Atteigne la date de début de contrat. Ou atteigne la date de fin de contrat. Il donne la date de la fin de contrat. Il donne la date de la fin de contrat. Donc, estimé fin de contrat. Donc, j'ai une année. Alors, je vais mettre la bouche maintenant pour qu'elle ait les accesseurs, les mutateurs, ولكن انا ما كنحمش ما نديرهمش فغنجي نديرهم جيت از سيتاز واخا ما طلبوش منا فغنجي كليك دغوا انسيت كود جيت از انت سيتر سيليكسيونيهم كاملين جينيريت طيب هما اللي جيت از سيتاز دابا غادي نجي ندير ديك الخدمه اللي قالوا فباش نسامبليفي الامور هنايا غناخذ لاني من هاد لادات هادي وغنزيد عليها لاني هنايا ونرجع ان اونتي يعني نجي ندير بيبليك int انا جا اون فالور اونتيير int استيمي فان كونترا وغندير ليه هنا ريتيرن
غير الجاليه اون فالور ملي غنجيبها قلنا غنجيبها من لاني ديال هاد ديبي كونترا فغنجي ديبي كونترا بوان جيت يير كاين اون ميثود جيت يير راه غير كنا ديبليكيتد وضابين عليها يعني راه جافا مابقاش كيديرو لها بان هاد لا ميثود زعما راه تلغى ولكن يقولك احنا عوضناها بان اوتر ميثود هاي ريبليسد باي كالندر بوان جيت كالندر بوان يير ناقص 1900 هادي لا ميثود جديده باش كيديرو ولكن هاد جيت يير باقي كدير الخدمه ديالها ما تعطيكش اون ايغور هنايا غير كاينه اون ميثود افضل انا دابا باش نسامبليفي لي شوز ما بغيتش نعقد الامور نمشي نكري ان اوبجي من كالندر عاوتاني الا بغيت نسامبليفي لي شوز غنخليها كوم سا ولكن هذا خصني نزيد عليه لو نومبر ديال لاني اللي هو نومبر اني كونترا يعني غيشد لاني من لا دات ديال ديبي دو كونترا ويزيد عليها لو نومبر داني غتعطيني ان نونتي اللي كيمثل لاني ديال لا فان ديال الكونطا ديالو كنتمنى تكون واضحه الو هكذا نكونو ساينا لا كلاس اونترينور فغنوقف الفيديو دابا ونكمل ان شاء الله في لا بارتي الثانيه نشوفكم ان شاء الله في الفيديو الجاي السلام عليكم ورحمه الله.